منتھی چاساں، کیوں جو ٻئے اشعار ہن، انہاں کوں شمون صاحب وی آئے ٻیٹھن، انہاں کوں وقت ݙیسوں۔ بس انہیں ݙو چار اشعار ݙاڑھی شریف دے موضوع تے۔ سڄݨاں، میکوں ادب دی پہلی سیڑھی تے انہاں چشتیاں آن چڑھایا۔ میݙے ضمیر دے خالی گملے وچ انہاں چشتیاں پودا لایا۔ او پودا عاشق غیرت دا، اوں غیرتی پھل چا چایا۔ اے کرم محبوب فرید دا ہے، جتھاں اتھاں آن پچایا۔ آئے حافظ کیوں اݙدیاں ودا پھڑدا ہے، پہلے اپݨے آپ کوں پھڑ۔ ایہو سبق بلھے شاہ دا ہے، پہلے من اپݨے وچ وڑ۔ کیوں چڑھدیں اچیاں کھجیاں دے، نہ اچیاں کھجیاں چڑھ۔ جیڑھا اچا ونڄ تے ڈھے پووے، نہ سر بچدے نہ دھڑ۔ آئے حافظ کیوں لڑدیں نال توں لوکاں دے، پہلے آپ کوں آپ سنبھال۔ کیوں وڑدیں وچ دریاواں دے، نہ مار دریاویں چھال۔ تیݙے ݙیکھ تے سادے کپڑیاں کوں، تیݙے کہیں ہے سݨنی ڳال۔ ودا ٹوکریاں گھت وچیندا ہیں توں ہیرے موتی لال۔ سڄݨاں، او رب جیکوں چاہے ݙے ݙیندے، اڳوں ہووے بھانویں ڄٹ۔ اے حکمت بھریاں ڳلاں ہنی، متاں سمجھی رکھیں ٻٹ۔ ساݙے شرم حیا دے غیرت والے زنگے پینی نٹ۔ جݙاں پیر دے ملاں کھولے نہ، ول چشتی مرینن سٹ۔ جیڑھے کھلݨ دے ہوون کھول وینن، نتاں دلوں چھڑینن کٹ۔ اڄ میں تیکوں قیمتی شعر سݨیندا ہاں، ایہو شعر گھن پکا۔ جے پاک نبی دا امتی ہیں تاں ݙاڑھی نہ منوا۔ اے ہی سنت پاک محمد دی، ایکوں چہرے یار سجا۔ جݙاں پاک محمد ڳل چا لاوی، کر چھوڑی دعا۔ ہیں ادنے جئے سردار دی یاراں سمجھ ونڄ توں ڳل۔ پاک نبی دی سنت کوں نہ ݙو انگلاں دے جھل۔ ایکوں ݙو انگلاں دے منی رکھݨا کئیں سکھائے ول۔ ایویں کہیں خاطے لڳدی نی، مسئلہ ہے اٹل۔ اے عمل ہیوی تقوے دا، اے ایویں نی تھیندا حل۔ سنت نبی دی پوری رکھ وے یار میݙا مٹھل۔ جے ڄما ہیں تاں مرݨا پوسی، آسی قبر ڳل۔ ایہا ݙاڑھی شریف قبر دے وچ کم آسی، جے ݙاڑھی ہوئی اصل۔ ہیں ݙاڑھی پاک تے صدقے ویسی ہر مصیبت ٹل۔ کالی قبر نوری تھیسی، ݙیوے ویسن ٻل۔ جنت وچوں کھڑکی کھلسی، ہواواں پوسن چل۔ رہ مومن کھاسی قبر دے وچ جنتی باغ دا پھل۔ ارے واہ نصیب انہاں دے حافظ، ہویا محمد جنہاں دے ول۔ وے من من ݙاڑھی ٻڈھا ہویوں، آیو نہ حیا۔ قبر بھانویں نیڑے آ ڳئی، آخری ہو ڳئے ساہ۔ منہ اچ ݙند ہک نی ریہا، پچھاں بچا کیا۔ آپݨے آسرے ٹر نی سڳدا، پیر نی سڳدا چا۔ کھٹڑے اتے ستا پئے، نکلدا نئیں الا۔ ول وی اشارہ کر تے پتر کوں آکھے، ݙاڑھی میݙی منوا۔ اڳوں پتر وی اونویں ٻدھو ہا، اوں نائی گھدے سݙوا۔ ول نائی کیڑھا بندہ ہا، او سمجھے ہا گناہ۔ اوں ݙاڑھی مچھاں من دے مٹھوں کر چھوڑے صفا۔ ایݙوں نائی جیویں پچھاں ہٹے، موت ڳئی اے آ۔ ہݨ فون دے اتے ہر پاسے مل ڳئی اے اطلاع۔ جیویں جیویں پتہ لڳے، برادری ڳئی اے آ۔ ہݨ میاں تازی ݙاڑھی منی پئی اے، کیویں کروں بچا۔ ہݨ برادری ساری کٹھی تھئی اے، تھی ڳئی اے صلاح۔ جے تئیں اوہو پتہ لڳے، گھدے پھل ہینے منگوا۔ اݙوں تھاپ ناپ تے ٻڈھڑ ڳئے کھٹڑے اتے آ۔ ہݨ منی ݙاڑھی پھلاں تلے ݙتی ہینے لکا۔ بھلا اڄ کل کہیں دے اتے کوݨ کرے حیا۔ جیڑھا منہ ݙیکھݨ آوے جھاتی گھنے پا۔ نہ ٻݙ تے مر وے مصلیا، اے ڈرامے نہ بݨا۔ اے چار دناں دی زندگی ہے، نہ ایویں یار گوا۔ جے اکھاں وچ شرم ہووی تاں ݙاڑھی چا رکھوا۔ من من ݙاڑھی ٻڈھا ہویوں، آیو نہ خیال۔ پاک نبی دے سنت والے من چھڑیندے وال۔ ڈھولیا ہیں ݙاڑھی شریف دا قبر دے وچ تھیوݨا ہے سوال۔ جݙاں پاک محمد سامݨے ہوسی، ول کیڑھی چلسیں چال۔ ڈھولیا اڄ ویلا ہے، اڄ سنبھل ونڄ، ہیں عقل کوں سنبھال۔ ڈھولیا مردیں ویلے ݙاڑھی شریف تے ہووݨے چاہیدن وال۔ ول یار کریسن قبر دے وچ تیݙا استقبال۔ جے پاک محمد راضی ہویا تھیوݨے نئیں سوال۔ انشاءاللہ بخش ݙیسی رب ذوالجلال۔ صرف ݙو اشعار تے باقی چھٹی آخری۔ من من ݙاڑھی ٻڈھا ہویوں، نیں پیا یار سچیندا۔ توں پاک نبی دا امتی بݨ کے کیا پیا ہیں کریندا۔ ڈھولیا 80 سال دی ٻڈھی کوں پیا پٹھا ہیں چھلیندا۔ وے تیݙا پیر تے ملاں تیکوں کیوں نی یار روکیندا۔ توں آ ونڄ ساݙی فکر دے وچ، میں ہاں تیکوں سݙیندا۔ اے کم ہے ساݙے چشتی دا، ہے چشتیہ رنگ چڑھیندا۔ اے قرآن حدیث دی شرح نال ہے پورا پورا سمجھیندا۔ جے کوئی پتر ہووے بندے دا، ول ݙاڑھی نی منویندا۔ نہ ٻݙدے مر وے مصلحا، نہ شالا تھیویں چٹ۔ پاک نبی دی سنت کوں کر چھوڑی کٹ ولٹ۔ کیوں مسلمانی چہرے تے ہے اٹھاں والی کٹ۔ میݙی ڳالھ کوئی نی سݨدا، میں ہاں سادہ ڄٹ۔ پر اے نکھیڑا کر چھوڑینا، کڈھ چھوڑینا وٹ۔ یا پاک نبی دا امتی ہیں یا ہیں حرام دی سٹ۔ جزاک اللہ۔